مین پا دین اسلام دی د مومندو پنج پیریانو باطل لرتو پاندی چمر کنٹول علیمانو باطل لرتو پانو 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 تل رد پہر مشرک لچی کلی درست پا قرآن کلی درست پا قرآن ہم تنگ تری بدتیان ہم ترین تنگ ٹول مشرکان ترین تنگ ٹول مشرکان نو زکاترین تنگ دی چمر کنٹول بدتیان باطل لرتو پانو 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 لارو منگالما گران شیخ روح الامینو گران شیخ روح الامینو مولانا رحم گلو ہم دیر صدیق امینا ہم دیر صدیق امینا مفتی عبدالرازق زکتر تنگن مشرکانا مفتی عبدالرازق زکتر تنگن مشرکانا باطل لرتو پانا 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 مین پا دین اسلام دی د مومندو پنج پیریانو باطل لرتو پاندی چمر کنٹول علیمانو باطل لرتو پانو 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 مفتی ولی اللہ چکلی قرآن کلی درسونا قرآن کلی درسونا قاری حیات اللہ دا دین اسلام کلی خدمتونا دین اسلام کلی خدمتونا مولانا بحرم جان زکا من لے ٹول جہانا مولانا بحرم جان زکا من لے ٹول جہانا باطل لرتو پانو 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 مولانا احمد گل کل عالم دپا قرآن عالم دپا قرآن پما وحید اللہ باندی لخ پلا زنگرانو لخ پلا زنگرانو مولوی ذکر اللہ باندی مومن موٹول روخانو مولوی ذکر اللہ باندی مومن موٹول روخانو باطل لرتو پانو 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 مین پا دین اسلام دی د مومندو پنج پیریانو باطل لرتو پاندی چمر کنٹول علیمانو باطل لرتو پانو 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 قاری صاحب اختیار جان ترین قربان شم قربانو
قربان شمع قربان حضرت علی مسافر وای دے پما باندې ډیر ګران پما باندې ډیر ګران نور عظیم ظاهر الله دیران دواړه تر قربان نور عظیم ظاهر الله دیران دواړه تر قربان باطل لرتو پان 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 مین پدین اسلام دی د مومن دو پن پیریان باطل لرتو پان دی چمر کنټول علیمان باطل لرتو پان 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 چی سمر بدتیان دی چمر کن کلی مومن کی چمر کن کلی مومن کی شاعر عمر لیا سوایم اشعار دی پغم کی اشعار دی پغم کی عمر لیا سوی زکارات یاد طول استازان عمر لیا سوی زکارات یاد طول استازان باطل لرتو پان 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 مین پدین اسلام دی د مومن دو پن پیریان باطل لرتو پان دی چمر کنټول علیمان باطل لرتو پان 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 دی نظم فرمائش کړی دی وحید الله مسافر نور عظیم مسافر حضرت علی مسافر ظهیر الله دیرانی والسلام